أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين جعلوا القرآن عضين فوربك لنسألنهم أجمعين عما كانوا يعملون فاصدع بما تؤمر وأعرض عن المشركين إنا كفيناك المستهزئين الذين يجعلون مع الله إلها آخر فسوف يعلمون ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون فسبح بحمد ربك وكن من الساجدين واعبد ربك حتى يأتيك اليقين صدق الله العظيم আল্লাহ ছাড়া নেই যে মাবুদ সৃষ্টিকুলের মাঝে চিরজীবী তিনি সবার ধারক যেন তাজে আল্লাহ ছাড়া নেই যে মাবুদ